بونجور تو لو موند. السلام عليكم. باش نكملو على لو كور اللي كنا درنا الشابيتر ديالنا اللي هو الجبر بيلينير. وصلنا فيه الفورم بولير. دابا فورم بولير يعني نشوفو كيما رانا نختزلو، نديرو لو فورم بولير ونديرو لو فورم كوادراتيك ونديرو لي زيكزامبل بالزايد ولي زيكزيرسيس بالزايد وندخلو لي شابيتر 3 ديال ليسباس اوقليديان ونديرو حتى هو فيه لي زيكزيرسيس ونديرو غابيل دو كور فقط، حيت الوقت كيطلب الكور بزايد الوقت. ودابا نديرو لي زيكزيرسيس. بقينا في فورم بولير. نديرو واحد ليكزامبل اولا نديرو واحد الرابيل بعدا. الرابيل شنو كنديرو؟ لا ريغل ديال دي دوبلومون دو تيرم. شنو اش كنديرو؟ فما لقينا اول حاجه عندنا في دو كو لا فورم بولار دو كو دو اكس يغريك كتساوي لنا هي لا سوم دو اي تيغال 1 جوسكا ان دو ا اي لامدا اي مو دو اي بلس la somme de i inférieure stricte à g de a et g facteur de lambda eg mu g plus lambda g mu i. ok. la règle ديال دو ديبلومون اش كيقولنا؟ دو تيرم اش كيقولنا؟ فما لقينا ا اي لامدا اي او كاري كنديروها هي ا اي لامدا اي كنديرو هاد لا تيرم هذا مي دو اي. وفما لقينا ا اي لامدا جي كنديرو هاد لا تيرم هاد لو تيرم هذا غير هذا كنديرو سور دو باسكو هذا يتيقال دو في هذا، يعني كنديرو دو ان دومي ا اي جي لامدا اي مو جي بلس مو جي بلس لامدا جي مو اي. هادي غادي يتضح لنا الامر. ندير واحد ليكزومبل هو غادي يبان لنا. وبعدا كنعتذر على لي فيديو بريسودو كانوا شي شويه الكاليتي ناقصه. المهم ندير واحد اكزومبل باش تفهم لنا هاد لو ريغل. هذا غير رابيل وصافي. الا خدينا واحد كيو اكس 1 اكس 2 اكس 3 كتساوي لنا par exemple 1 demi x1 au carré moins 2x2 au carré plus 3x3 au carré, par exemple moins x1 x2 plus 4x2 x3 plus x2 ou x1 x3 x2 x1 x2 x2 x3 x1 x3. مزيان. نديرو لا ريغل دو ديبلومون. كيقولنا في ديال اكس هنا كنديرو اكس فيرغول ايكغيك. اكس هي هذه اللي عندنا، اوكي، هي اكس 1 اكس 2 اكس 3 عبارة عن تريبل. هنا نديرو y 1 باغ اكزومبل y 2 y 3. شنو تساوي لنا؟ فما قلنا لقينا ا اي لامدا اي او كاري كنديروها هي لامدا ا اي اكس لامدا اي يو اي. اوكي. هنا عندنا اكس ان او كاري شنو نديروها؟ وعندنا ا اي هي ان دومي، دونك تجينا هي ان دومي. هنا لامدا اي ميو اي لامدا اي ميو اي لي ميو اي هما ديال لي كومبوزو دي يغريك، يعني تجينا اكس ان يغريك ان موان دو اكس دو يغريك دو ياك بلس 3 اكس 3 يغريك 3. وفما لقينا اكس ا لامدا ان لامدا جي مختلفين كنديرو هي ان دومي بلس ان دومي اكس ان اكس دو، يعني تجينا هي لا هادي هي هادي ان دومي اكس ان y 2 بلس x 2 y 1. هنا واحد الموان بعدا بلس 4 يعني ان دومي
x2 y3 plus x3 y2 plus هذه x1 x3 يعني 1 demi x1 y3 plus x3 y1